اگر پريم اچي وڃي ته ڀڳوان ملي ويندا آهن. پريم ٿي وڃي ته اسان جي سيوا سان ستگرو راضي ٿي ويندا آهن. هڪڙو سيوڪ هيو گرو گوبند سنگهه مهاراج جن جي سمي جو ئي، ان جو نالو هيو سٿري شاهه. انهن جي ڪئي گهٽنائون توهان ٻڌيون هونديون، اسان به ٻڌيون آهن. اهي ڏاڍي پريم سان ستگرن جي در جي سيوا ڪندا. هڪ ڏينهن ستسنگ پيو هلي، سنگت ويٺي ۽ ڪيرتن پيو هلي، گرباڻي پئي هلي، سنگت موج ۾ هئي ۽ گرو گوبند سنگهه مهاراج جن به ڏاڍا سندر تيجو ۾ انهن جو وات، شرير ۽ آس پاس به تيج نظر ايندو. ته سڀ گدگد هيا، انهن جي سانڌيه ۾ ويهي ڪري آنند وٺن پيا، موج ڪن پيا ۽ سنگت ڏاڍي تعريف ڪري ڪي اڄ ستگرو ڪيڏا سندر ٿا لڳن، ڪيڏا بڙهيا ٿا لڳن. هر روز سٺا لڳندا آهن، هر روز انهن جي ڇوي جيڪي آهي نرالي آهي، پر اڄ ڪيڏو سندر ٿا لڳن. سڀ تعريف پيا ڪن گرو گوبند سنگهه مهاراج جن جي. ته ايتري ۾ سٿري شاهه آيو، جيڪو ڏاڍو پريم ڪندو. ان ڇا ڪيو، پنهنجي پوري شرير کي ڪارو رنگ لڳائي ڇڏيو. پوري شرير کي ڪارو. ۽ جاتي ستسنگ پيو هلي ته پوء گهمڻ لڳو. جيئن هاڻي درٻار صاحب ۾ ستسنگ ٿو هلي، تيئن اتي ستسنگ پيو هلي ته سمجهو پوري درٻار ۾ هو گهمڻ لڳو. سنگت جي وچ ۾ وڃي، ڪيڏي مهل ستگرن جي پاسي هلي وڃي. گهمندو رهي، گهمندو رهي ته ستسنگ پورو ٿيو ته گرو گوبند سنگهه مهاراج جن سڏ ڪيو ۽ کلي ڪري چوڻ لڳا، اري ڀائي هي ڪهڙو روپ بڻايو اٿئي؟ هي ڇا؟ سڀ پورو شرير ڪارو ڇو ڪري آيو آهين؟ منهن به ڪارو ڪري آيو آهين، هٿ به ڪارا، پير به ڪارا، پورو مٿو کان وٺي هيٺ تاڻي ڪارو ئي ڪارو رنگ ڇو لڳائي آيو آهين ڀائي؟ ڪهڙي ڳالهه آ؟ ته ڏسو ڀاء پريم ڪنهن کي چئبو آ؟ هو پريم سان مسڪرائي ڪري چئي پيو، ستگرو مان ڇا ڪيان؟ صبح کان آيو آهيان، هر ڪوئي توهان جي تعريف ٿو ڪري. هر ڪوئي ٿو چئي ڪيڏا سندر ٿا لڳن، ڪيڏا سندر ٿا لڳن، ڪيڏا بڙهيا ٿا لڳن، ڏس ته ڇا ته ستسنگ ٿا ڪن، ڪيڏي ته بڙهيا گرباڻي ٿا ڳائن، ڪيڏو نه سندر مسڪرائن ٿا، سڀ ڪوئي تعريف ٿا ڪن. پوء چيم بس مان چاهيان ٿو منهنجي ستگروء کي ڪنهن جي نظر نه لڳي. ته پوء هي ڇا ٿو ڪري ڀائي؟ چي ماڻهو چوندا آهن نه ڀائي ڪارو ٽيڪو لڳاء ته نظر نه لڳندي، پر توهان کي ته چاهڻ وارا هيڏا آهن ته ڪاري ٽيڪي ۾ ڪم ڪٿان هلندو؟ ها توهان سان پريم ڪرڻ وارا هزارين ماڻهو آهن ته ٽيڪي سان ڪم ڪيئن هلندو؟ تڏهن مان پورو شرير ئي ڪارو ڪري آيو آهيان. چئو هري رام. هي پريم. شري ڪرشن گووند.